تلڪ سهاڳ جي نشاني ٿيندي آهي. سنڌ ۾ ڪنهن به ڪا به زائفان گهر مان ٻاهر نڪرندي، هيڏو سارو تلڪ ڏئي پوء نڪرندي. سندور دٻليء ۾ پيو هوندو ۽ ان ۾ چانديء جو جيڪو ڪلدار رهندو هو نه تڏهن سنڌ ۾ اهو ڪلدار ٻڏو ئي پيو هوندو هو. ڪنهن به زائفان کي گهر کان ٻاهر نڪرڻو آ اهو ڪلدار ٻوڙي ڊڙنگ ڄڻ ڪنهن کي ووٽ ڏئي نڪتي ها ٺپو هڻي پوء نڪرندي ۽ جڏهن ڪي تڏهن بلڪل گهونگهٽ پائي مايون نڪرنديون ڏسڻ به ڪنهن کي ڪونه ايندو هو پر تنهن کان پوء به هيڏو وڏو تلڪ ڏينديون انهي پٺيان هڪڙي ڀاونا هوندي اما ڀئي جيڏو وڏو تلڪ ايڏي منهنجي پتيء جي عمر مان ايڏي سهاڳڻ هوندس. اڳي اها ڀاونا هوندي هئي. سنڌ ڇڏي هندستان ۾ آياسين، تلڪ جي سائيز ئي گهٽجي وئي. روپئي مان آڌيو. الڳ الڳ شهرن ۾ وياسين، چارانا. نيون نيون ڪالونين ۾ وياسين، پائي. بلڪل نڪ جي مٿان هتي ماين جي ريکا جو وچ ۾ هڪڙو يگ هليو، هتي بلڪل پائيء جيڏو تلڪ ڏئي نڪرنديون مايون. هينئر ته ڊزائين جي خبر ڪونه ٿي پئي. ڀڳوان جو قسم ڪنهن جي مٿي تي ڏسو نانگڻ چنبڙي پئي آ ڏنگهه پئي هڻي ها ڪنهن جي مٿي تي وڻ ڪنهن جي مٿي تي جيڪو آهي سو گلاب جو گل ڪنهن تي ڇا اري هڪڙي ته منهنجي جيا چنٽي ڪنڌ وڳي گهر مان نڪتي مئي صفا تڏ جيڏو تلڪ سرمي ڪاني مولي ڊڙنگ ننڍڙو تلڪ ڏئي جو نڪتي هڪڙي ساهيڙي ڪڍيس انهي پڇيس مئي جيا ڇو ڀلا اڄ تلڪ صفا ننڍڙو ڏنو اٿئي؟ چي ڇا ٻڌائين ادي، اڄڪلهه هونئن به هنن جي طبيعت ڪٿي ٿي ٺيڪ رهي. هاڻي ٻڌاء. آسرا ئي لائي ويٺي آهي. بس اڌ ڪلاڪ. هو جن کي وڃڻو آ ناشتو ڪرين ڪندا پيا اچن ها هري هري ڪري ها. يا ڳائڻ کان پوء. يا وري اچن يا ڳائڻ کان پوء. ها نه جيڪي جن کي بک لڳي ٿي سي وڃن ٻرو ڏيندا پيا اچن ها هن کي جو هتي اچڻ کان ئي منع ڪري ڇڏيسين حقيقت آهي نه. سڀ ڪنهن کي پنهنجو مال وڻندو آهي. ڀلي گوبر هجي، گگر هجي، پٽ پنهنجو آهي نه. جيئن رات ٻڌايم نه، ڀلي ڳاڙهو رڏ جهڙو هجي، گگون پيون وهنس، چڍي آلي لڳي پئي هجي، گوپا پيا نڪرنس، ها، اکين ۾ پچيون ڀريون پيون هجنس، ها، پر تڏهن به ماء پئي چميندي، چٽيندي، اڙي ڪرين ڇا ٿي؟ وري سنڀرائيندس ته چار چار ڪارا تلڪ. ها نرڙ تي ڌار، ڪن جي پٺيان ڌار، ڇاتيء تي ڌار، ڳچيء تي ڌار. هي پاڻ ڪارو لڳو پيو آهي، هن کي تلڪ ڇو؟ اچي منهنجي ٻچي کي نظر نه لڳي. هاڻي هن کي نظر لڳندي ۽ منهنجي هن جي نه نظر ٻين کي لڳي.